سلاف قطابیان خوشتوی اگر خود حس کردن ویوانه دا از بوه چیروکا پولا دازه شروع وکیم لجیر ناو نیشان تریجر آیلند گزیر تا گنجینه کو چیروکا که یالا کب سابره وکید بیجن هر چند هشر رو کشتنه تیدا بس با قصتاوی چیروکاوی خوشه ام بس حکینه بری ام چینه ناف چیروکی دا لازم ام درباره کارێکتەر سەرەکی وی چیروکی بزانین هر واسه درباره نڤیسەری ویجی هر چند ویزاری بارب تپسیاش اپیزودات خلقاتن یا دوی اف چیروکیجی دا بجبت سر 8 زنجیرا اللي همي صالة همي داخل نابن ديف بيتوين من تو ديف دم داسين شانكيري داومي اف خلاكيا داخل بنبو امتحان يانجي ازمونا ويزاري ام بس حكينا گلک اگرن گفت چیروکه چونکی 16 نمره جتن تایبت اگر 8 اپیزود داخل من یعنی بکرتی هر اپیزودی که 2 نمره جتن لیگرن گن واجش بینه که این چونکی سالی که همه اوه هاد بود بی جیم هوکینز was the young hero یعنی اوه جی مهمه قهرمانه که گنج بود تو بزان یعنی دیر نگیره پسیاج وارا جی بند کنه اوپشنه که ای بیه که جی بینن تشتا که نورماله لازم هم گرنگیه پیبدهی لبری همچین ناف چیروکی دا و کارێکتەر و نڤیسەری دا امزانی که فکر و تریجر آیلند چه یعنی بکرتیه که بدین قطابی تایبت اوید ایکم جادین پولا دازه گرنگه بزانن کنه اف چیروک صحبت و چای و چانینه تریجر یعنی گنجینه آیلند گزیرته یعنی جویره دیاره کو اوه گزیرته گنجینه گاله هاتیه و شاردن هرچنده با بده مدینینه بزان اف اساجی سایلند آیلند امنا بجین آیسلند آن آیسلند تریجر آیلند گزیرتا گنجینه اگر مزورینه و بو بره اود بره دا کاپتنک هبو ناوی کپتن فلینت ناوی کپتن فلینت بو سفینه که بو گشتک کر بو گشتکا دریایی کر بو و گنجینه خو وشارد بو گزیرته وشار بو طبعا هندکش طاقم دوید مین نسا خو زورنه و بجا بری بمریدن او نقش گنجینه او جهلی وشاردی نقشه و یه گنجینه خو دادف که دادف جگیره خو ناوی کپتن بیلا پشتین گفت کپتن بیلا جی ودگل هندک دسته که دی طاقم سفیناوی ساخن زورنه و جا ایک شوان کپتن بیل جگیره وید دیتا میخانه ناوی میخانه که ادمرال بین بویه یا جیمه و دای بابتویه دیتا ویره و پشتینگی طبعا اوی کپتن بیلی براهنگی جگیر کپتن فلین بو سر سفینهش برهنده طبعا وقتی کپتن مریدن جگیر چشتا جهوی و بیتا جیموان بیشته از حس که مهم ناوی کپتن گازب کنه من على اساس با چیه کپتن امنمری از جگیری ما از چشم جهوی از ما کپتن و نقشه گنجینی یه دف جگیر خو یه دایف وی کسی کوب ناوی دی اول سیلیر در یوان پیر یانجی کپتن حتی ناوی بیلی بونست بجا اف حواله دیت مایه و اوید سر سفینه فلینت طبعا گله که دجین مایه و هر حواله بیلند گلوی بون او جی هر دسته که بود سر سفینه فلی شولد کرد اف کسا دین اواجی دوید بخو گنجینه ببینن یعنی دوید گنجینه بوا بیتن یعنی او زانن کو نقشه گنجینه یف کپتن بیل یه دافی چنکه دا جگیریوی یعنی شنده زان کو یه دافی بجا اوسا دین میخانه لید گرن یعنی اویدیا خالا رج بود دینن بجنه لازم اواجید وید او بخو گنجینه بین نقشه گنجینه جه ورگیرن یعنی حوصا صحبت بردام بید و حتی گشتکا دیت تا دست بکرن و نقشه چی دفنده کسی دی و پشنده کسی دی چند دسته که اکادی سفینه کنی چند وی گنجینه ادگریه ام بس حكينا درباره کارێکتەر سەرەکی طبعا راستی گلای گرنگی هماشت ویزاری هر ویرب که تا بسیار بیشتر Dash was one of the main characters of Treasure Island story بیشتر او کیش شوان بو کو ایکش کارێکتەر سەرەکی گزیرتا گنجینه بو اگر بس حكينا پرتوکا مدا یا Sunrise 12 4 کارێکتەر سەرەکی دامه جیم هوکینز او کارێکتەر سەرەکی main characters یعنی سەرەکی the captain بیل بحث بیلا تمام اوش سەرەکیه هر واسا دکتر لیفزی ویجا امریکی دکتر بریتانی دکتر و هر واسا لونگ جون سیلوا یعنی ما چند کارێکتەر سەرەکی هنه 4 main characters تمام مثلا اگه نووگیدی بینیدن نابیده کارێکتەر سەرەکی ویجا وید تبزانه تمام مثلا بیشتر Dash was one of the main characters of Treasure Island story بیشتر A. Jim's father B. Jim Hawkins C. the Captain Bell D. بیشتر both مثلا
جیم هوکینز و the captain ده هر دوک دروست بن یعنی بزن اف کسی دی نابنه main character نابنه کارێکتەری سەرەکی ڕاستی ئەوە گەڵێک گیرگێتە بزانی چهار کارێکتەری سەرەکی مێتەی جیم هوکینز کاپتن بیل نه کاپتن فلینت چکی کاپتن فلینت یمری دکتر لیڤزی لونگ جون سیلڤر تنێ چهار کارێکتەر سەرەکینە ئەوە گەڵای میمە ئەم بێ سەحکەینە بدیڤدا طبعا چند ڕوونکردنەیەکی دامە سەروان کارێکتەرە هەرچەندە مەلزەمێدا مە هەر چهار کارێکتەر تێنە دەمە گەڵە کارێکتەری دانای تەمامە داقتابی یعنی معلومە سەرهەمی هەبن بەریشتە ناو چیرۆکێدا بەس باک بزانە کارێکتەری سەرەکی یەدوێ چیرۆکێ جێمە دکتۆر لیڤزیە لۆنگ جۆن سیلڤەرە و کاپتن بێڵە نە کاپتن فلینتە تەمامە دەڵ ئەم بێ سەحکەینە هەندێک زانیۆریە سەر جیم هوکینز وەرگرین و چ تشتە one of the main characters of Treasure Island story ایکش کارێکتەری سەرەکیت چیرۆکە گزیرتە گەنجینەیە گرنگی ئەم ناوێوی first name و last name زانین جیم هوکینز طبعا جیم ناوێویە هوکینز ناسناوێویە last name Bishtama is the young hero and most of the story is told in his words طبعا Bishtama قهرمانکی گنجه تماما and most of the story is told in his words زوربه چیروکیش دوی تیتا گوتن یا پیوی تیتا گوتن یعنی الویرید بیشتما جیم هوکین چه تشتا is the story teller تمام storyteller یعنی چیروک بیجان حتی بیشتما narrator جی درسته narrator هر دوک ایک معنی storyteller یا narrator هر دوک یعنی چیروک بیجن یعنی او کسی چیروکت بیجتن چیروک اگزیتا گنجنه و اکید بیجن فد گریده و جیم هوکینز هر واسا is the young hero of the story قهرمان چیروکیه و most of the story زوربه چیروکیش پیوی دیده گودن هر چنده پارچه کت اپیسود دهاتی ده ششه و هفته و دکتر لیوزید بیجیتن او ودگریتن بس زوربه یا بیشتن most یعنی زوربه چیروکی کی ودگریتن جیم هوکینز بیشتن و کدیم بس حکینه جیم هوکینز چایه کیه و چایه و چانینه his parents بیشتن دایبا بتی are the keepers آنجی honors خدانه چنه of an inn طبعا پیوا این مهمه میخانه بیشی دایبا به جیم میخانه که هی called the admiral bamboo نوی میخانه admiral bamboo گرنگ ویزاری چه بین the admiral bamboo was dash in treasure island نوی چه بوز the name of an inn نوی میخانه کی با کوی نوی درهمه کی بو آن رام آن نوی خورنه کی و خورنه کی بو و تزانه the admiral bamboo was an inn that was owned by Jim's parents یعنی که خدانت به دایباب جیم بون and the story begins گلای میمت بزانی که چیروک چه دست بید گردن when an old seaman طبعا گرنگ تبزانی seaman و سیلیر ایک معنی نه سیمن و سیلیر هر دو یعنی دریاوان تماما سینونیم هفواتانه two words with the same meaning دو پیف همان رامانده بیشتما an old seaman arrives and stays طبعا بیشتما اف دریاوان بیر چلته تتوی میخانه چیروکنگی دست بید که وقت دریاوانه که پیر تتوی میخانه and stays آهان مینی دلوه یعنی ناچتون though always worried about people who will come looking for him and his secret بیشت هر چنده اف all seaman اف دریاوان پیره یعنی all sailor هر دم یه قلقه در باره وان کسا اوید گوده اینو نهینیاوی کشف کرد من his secret نهینیاوی چیه he has a treasure map اوی نقش گنجینه و تمامه when he dies بجید وقته کپتن اف دریاوان پیل مری طبعا نویه درستای بیلا تمام بیلی بونز full name نویه تماما بجید when Bill dies on when the old seaman dies وقته اف دریاوان پیل مریتن Jim finds the secret جیم نهینیاوی زانید نهینیاوی چیه a treasure map نقش گنجینه و نقش کیش گنجینه اوا کاپتن فلینت و شاردی and this leads to the dangerous voyage to treasure island بیش اوش بیتا اگره هنده کو گشتا کامترسی دار بهتا کرن بو گزیتا گنجینه اول نسبت کارکتر سرکی ایکش کارکتر سرکی جیم هوکینز امزانی ینگ هیرو قهرمانه که گنجه most of the story is told in his words زوربه چی رو که پیوتیتی تا گوتن مثلا شید ویزاری بین بیشتتا dash was told
by Jim. آنجا بشته most of the story was told by dash. زربه چیرو که هاد بیگوتنش لایکی و by Jim آن بشته دکتر لیوزی آن حتی هر کسی که بید دوشته most of the story was told by Jim. The story of Treasure Island چیرو که اگزیتا گنجینه and he is also a young hero and his parents دای بابا توی are keepers of an inn ناوه میخانه جان ادمیرال بمبو چیرو جی مگود کنگی دست بگه وقت دریوانه که پیر دیتا میخانه اوت مینیتا و مگود پشتین گوی دریوانه پیر نهینیه که هیچ شتا که نهینیه و افجی چیه treasure map نقشه گنجینه map نقشه treasure گنجینه طبعا وقتی اول مریتن جیم نهینیوی زانیتن و پشتینگی چتا دف دکتوری و لیگ داتو و جماعت اگه لیگ داتو سفینه گید گیرن و چند گشت اگه تیم بو گزی تا گنجینه دا کووی گنجینه ببینن ام بین کارکتر اگه دی کپتن فلینت ما گود کپتن فلینت نه کارکتر سرکیه کپتن بیل کارکتر سرکیه بس ما اوجیه دانای داتا بزانی کپتن فلینت طبعا اوه کس بو اوه مگودی اوه کپتن کپتن بیل بو اکید بیجن کپتن بیل آنجی the کپتن اوه جیگیر کپتن فلین بود تمامه یعنی اوه جیگیری وی بود ام بین کپتن فلینت اوه او کس بو اوه نقشه گنجین داف که نقشه گنجین داف جیگیر خو کپتن بیل کپتن فلینت چه بو کس اگه چه بو he was the most dangerous pirate that ever sailed بیشت او ایکش مدرسی داترین چتا بو که حتی نو که گشت گیری اول ویت بزانی مثلا شت ویزه بین dash was one of the most dangerous pirate that ever sailed ایکش مدرسی داترین چتا بی که حتی نو که گشت گیری ویت بیجی کپتن فلینت and his ship بحث سفینویش گید was painted with terrible eyes on its sails بیجی سفینوی چه سر بو with terrible eyes یعنی هاد بو وینکیرن به جاوه تصویری جاوه کلیت سر بون اونت سیل سر کی روی بون سر پرده سفینه و سیلز یعنی پرده سفینه گرنگل ویرده سو مازانی کپتن فلینت ایکش مدرسی داترین چتا بو گشتگیری و سفینه‌وی was painted with terrible eyes اونت سیل سفینه‌وی جی تصویریت دو جاوه گلاکت کلیت سر بو بس او نه مین کارکتره بس وک زانیاری طبعا کپتن فلینت او کسا بو او گشتگیری و گزیت مثلا گنجینه و شاردی و پشتینگی نقشه گنجینه دف جگیر خود دایف کپتنی و نوی بدرستایی بیالا ام بس حکینه the captain طبعا اوی گلا اینا و تای پاشیانده خاری برگین the captain the old sailor the old seaman belly bones اوه همین اوی دوینه the captain also called Bill بجید هر واسب ناو بیل جیده تگازگن اف کسا کیه is the old seaman دریوانه که بیره مگوده در seaman on sailor ایک معنی who stays at the Admiral Bamboo کود مینی دول میخانه Admiral Bamboo he was actually a pirate first mate to pirate captain called Flynn بجید براستی اوه اف کابتنه آن اف بیلا کی بو was a pirate اوه جدهی بو هر واسه first mate یعنی جیگیر که بو جیگیر جدکی بو طبعا اوه هر دوک جدنه کپتن فلینت و the captain بیل هر دوک جدنه بجید کپتن بیل جیگیر که بو جیگیر کپتن فلینت بو تمامه کپتن فلینت جی جده بو pirate یعنی جده بجنمه before Flint died تمامه بری فلینت مری چند سال اگه بری مری he had given Bill اوی چه دا بو بیل a map نقشه گنجینه دا بو that showed where he had buried his treasure کو نشاد دا کنه اوی گنجینه خلکی و شارتیه یعنی بری کپتن فلین مریتن اف کپتن فلین تا مانه مگود اوی سفینه که بو و گشتگا دریایی کر بو و گنجینه و شار بو پشتینگی نقشه گنجینه کپتن فلین دتاف جگیره خود جگیریش بنگیز بجنه first mate دتاف کپتن فلین تماما بری بمریتن before he dies بری بمریتن و اوی نقشه جهه چه نشاد دا show that where he had buried his treasure یعنی همیر این محیطش سر بون کانه اویل کی و گنجینه خود و شارتیه افجد بیشتم the people who are looking for him بیشت اف کسی کپتن بیل گرن
different. At the start of the story دست بيكا چیروکی وکی بلاک دوگو وکی پیویو اف جماعت تل دیف کپتن بیل گردنه میخانه بسیاروید کن بسیار جمد کن بجنه بیلنات یا ویره are the other members of the Flint's crew یعنی دستگاه سفینه بیشت اوجی اندامت طاقم آنجی دستگاه فلین بین سر سفینه یعنی اوجی هر دیگه کپتن بیل بین سر سفینه تمام و جا نقشه ایف که نقشه گنجینه یه دف کاپتن فلینت یه دف کاپتن بیل اف جماعت دیجی زوریه و حسکن او بخو گنجینه بن و جا تینا میخانه اول دیف کاپتن بیل گیرن داکو نقشه گنجینه جیور گیرن who want to find the treasure for themselves بجید اوان کساجی تماما اف کسی دید گل سفینه فلینت's crew یعنی دسته که طاقم سفینه اف دریاوانت گل فلینت گشت گیره طبعا کاپتن بیلجی هر دریاوانهی بو بس پوزیشنوی کاروی منصبی مازم بو جگیری بو اوه دیجی کار جواست کن سر سفینه فلین بیشت اوه دن دیو بیلد گرن داکو نقش گنجینه جوار گرن و بخو چپ کن find the treasure for them بخو گنجینه بینن یعنی او حس کن او بخو گنجینه بینن و بیل نبینیدن ام بس حكينا كاريكتر اكيدي او جي كاريكتر او جي مين كاريكتر دكتور ليفزي تماما شولوی چیه he is a doctor دکتوره and also a local man of the law ظلامك یساییه هم دکتوره هم ظلامك یساییه so magistrate ما هی magistrate هر یعنی man of the law باشه هم ده چیرو که داید بارگی یعنی ویتران دکتور دو تشتا دو شواد که he is a doctor and also هر واسه تشتا local man of the law ظلامك یساییه یعنی پاره زرجی he is a good friend to Jim on later بیشت او حوالا که گلا که باشه بو جیم on later و پشتینگی he helps the squire Trelawney اوجی شخصا که دیگه مختار گون دیگه نوی squire Trelawney بیجید پشتینگی هاریکاری squire get to organize and manage the voyage to find the treasure island طبعا پشتی جیم نهینیا كابتن بيل يزانيتن كو نقشه في و كابتن بيل بشتنجين مريتن او راد بيت نقشه باتن و داتف دكتور ليفي داتف مختار جندي the square Trelawney ناويوي square يعني مختار Trelawney ناويوي بشتنجي راد بن گشتا گريك دخن organize and manage the voyage گشتا قد دريوه ريك دخن و چند شد كان find the treasure چند دا قول گنجينه گريه اول بعد دکتور یعنی تبزانی دکتوره و local man of the law حواله جیمجی ام بس اگه کارکتره که دیگه سرکی لونگ جون سیلوا اوجی لایک بیل اوجی وکی بیل چطور was a member of Flint's old pirate crew بیش اوجی ایکش اندامت فلینت بو تماما اوجی جتایک بو پایرت بو جتایک بو یعنی ایکش دسته که گیون یا فلین بو ایکش جتا بو he is one-legged man ظلامه که چایه he is one-legged یه بلنگه که اوه گلای مطبزان یعنی کارکتراوی که هزاگه چا بو لونگ جون سیلوا تماما نوویه تفاصیل تبزان لونگ جون سیلوا هنده که بایم سیلوا بتنه تتگاز کن بس نوویه complete full name لونگ جون سیلوا بیشت he was one-legged اوه بلنگه که بود طبعا اوه جید گل کابت فیلم بو اوه جید جدایه تماما he has a parrot ببغای کبی تماما ببغای that goes everywhere with him کود گلوی چیتا همی جها squire Trelawney makes him the ship's cook بجید squire Trelawney وقت چل گنجینه گرین چلت گتن اوید گتا ship's cook طباخ سفینه and also makes the mistake of telling him the purpose of the voyage يعني اف squire Trelawney چت گتن نهینی و گنجینه کشفت گتن بیتا لونگ جون سیلور کو تو ده اید گلمه ام ده چیل نقش گنجینه گرین so the ship's cook یعنی طباخ سفینه یعنی کاروی سرسفینانی ship's cook بو لونگ جون سیلور طباخ سفینه بو بجی سکوایر خلط گتن خلطی اگید گت و نهینی و گشت بود بجدن چین اساس گنجینه گرین پشتی سیلور زانی که اولی چند گنجینه گرین سیلور then secretly brings together بیشی جماعت حکومت گتن نهینی و other members of Flint's old crew بیشی اف جماعت دیگه سر سفینه فلینت طبعا گلکن مثلا پیو مهی بلاک دوک مهی لونگ جون سیلور مهی گلک کسی دیگه ما وقت ساخن
بيجيت لونج جون سيلفا تشيدوانا خراكون كياتن أو چونکه حوالته یک برید گل سفینه فلین بون to join the voyage داکو بینه ویگشته دا بجداری ویگشته بن and then steal the treasure داکو گنجینه بدزن آن گنجینه بخو ببینن یعنی لونگ جون سیلفا کورتی و تبزان لایک بیل وکی بیل آنجی لایک پیو آنجی لایک بلاک دوک وکی وکسا او جی ایکش دستکت سفینه فلینتا ایکش دریاوان سفینه فیلم بو also pirate جته اوجی هیس یک شخصیت ها زبزانی که appear یعنی description وصفاوی one legged man ظلامه که بلنگه که has a parrot ببغه که هی و دگل ویچته همی جا هر وصا سر سفینه اسپانیول وقتی چند گنجینه گرین شولای نید دنوید گنه شیپس کوک طباخه سفینه پشتی اینگی مگود اف سیلور سر سفینه جماعت خوید که اونتی نیتن بیشته ورن ام ده چیل گنجینه گرین دا بخو ببینی ام بینه کارکتر اکیدی اوه مین کارکتر نینه مگود بس 4 کارکترن بس اوی جم دوار گرین اوه جی یعنی بوزانیاری چنکی چی رو که ده بلاک دوک یعنی سایرش اگه تو ترجمه حرفی بود که بس هم ترجمه حرفی بونا که این هم هر در نوهی بیجین چنکی کپیتال هم بجین بلاک دوک کسی که چه بو he was a dirty man with an unpleasant skin color بیشت اوه ظلامه که چه بو یه پیز بو چپال بو و روی وی رنگه که گله که نخوش لی بو unpleasant یعنی نخوش تمام اشیاء بی unpleasant و نگه pleasant یعنی ری خوش بس unpleasant یعنی روی نخوش ده تایبت لازم سکین گل بیتن دوی معنی ده he wore a sword in his belt اوه گلای موید بزانی اوی چه سیله هوی بو he wore a sword قایش اید برا بو پیتا دبلی سایلنتا in his belt شیرک افود با قایش هوی را بو and 2 fingers were missing from his left hand و دو تبل دست دیوی چپه و نبون یعنی وید بزانه 2 fingers are missing from his left hand هشیاری و left جیبی دو تبل دسته بیه چپه و نبوم اصلا شاید ویزرای بین بیشتر dash was a dirty man with unpleasant skin color who wore a sword in his belt and 2 fingers were missing from his left hand بیشتر کیش دریوان بو که ریویه نخوش بو و شیرید بقایش های را بو آن دو تبل دسته و نبون دی بیجی او بلاک دوی بو او وصفا بیه کسی که دی اوجی خرد جاتنه طبعا او خرد جماعتت فلینتن او خرد گل فلینت بون سر سفینه وی بس شولید و همیو نگود نه بس شوله که گوته شوله بیلیه گوته جگیری وی بو فرست میج برهنده نقشه دا بو فینه دا بو وانه پیو the blind man طبعا نوی بدستای پیویه بس نوی که دیشت تگازگن the blind man برگو اف ظلامه کوره ید بجنه ظلامه کوره He was a blind man بيجي او ظلامه كي كورا بو he was walking with a stick بيجي گوپالا كي بريفاتشو طبعا اوه مهمه بيترزون كانه كي گوپال بيگو stick يعني گوپال in front of him پیشی خو يعني گوپالا كي تادو چو he wore a cloth پاتک گیره بو over his eyes and nose سر جاوید خود دفنه خو and he was bent over و یه چا بو یه پشکوول بو یعنی وصفه و کارکتر لازم تبزانی و ناوید و دناوید پیو and blind man هر نفسی کسه یه کوره بو he was a blind man and he was walking with a stick in front of him he wore a cloth over his eyes and nose and he was bent over بیجید پاتک سر جاویدوی بوش برکوی کوره بو and he was bent over و یه پشکوول بو تمام پشخار بو یعنی شید ویزای بین بیشتر dash was a blind man and dash was walking with a stick بیشتر او کی ظلام بو was the man that was walking with a stick in front of him and he was the man who wore a cloth over his eyes and nose and was bent over او کی ظلام بو گوپالی تاتو چو پاتک سر جاویدوی لازم تو بیجه پیو یعنی بلایم هم جاده هر بجات نداده بشته تا بلاک دوک سکویر تریلان این نخیر و تا هر ایک کسایەتیێ بزانی رنگوریوی بزانی مثلا بلاک دوک دو تبل دسته چپه و نبون و دسته چپه و جشیاب نه دسته راسته او دو تبل نسته تبل او پشتینگی شیره بقای شورا و روی unpleasant بو dirty man ظلامه که قرجی بو blind man یه چا بو همش نوی دیاره پیو یه گوره بو و ستیک اوجی مهمه گوپالای وی بو و cloth پاتک سر جاویدوی بو چون یه گوره بو and bent over یه پشکوول بو ام بین کارکتر که دی او جی مستر سکوایر تریلاونی طبعا نوی بخود تریلاونیه بس سکوایر جون تریلاونیه نوی بس من دا قبل بجنی سکوایر چکی مختار گون دید بجنی سکوایر ام بین سحکینه اف سکوایر چا بود طبعا مستر سکوایر آن تریلاونیه و هر دوک ای کسن عادیه
he was tall کەسێکی چاویە درێژ بوو strong یە پێز بوو with eyebrows that were very black بێژیت بریێتوی چاو بوو گەڵێک ڕاش بوون بری قەلەم واکیت بێژن and moved a lot when he spoke و بێژیت بریێتوی چ لێت هاتن گەڵێک حرەکین وەختێ ئەوت ئاخف يعني هما بهوسة تنداي معلومات سا الشخصية طازة مثلا شيت ويزايبين بيشتد داش was a tall strong man with eyebrows were very black and moved a lot when he spoke بيشتد او كيش داري افان بو يدريج و بهز و بريت ويتراج بونو قالاي بريت ويتلفين دامي داخل دي بيجي the squire آيت شي بيجي تريلوني عادي اكيش ناف بيتن درسته هما بحث برياكير eyebrows تماما eyebrows او برينا اما بريراش كيشكا دي بيجي the squire يانجي تريلوني ام بينا كساكيدي طبعا ما كابتن ورقي كابتن فلين ما ورقرد او كابتن ايكي بو اوي گشت گيري اوي مري تام او چيرو كي دانينا بشتينجي جيگير اوي بيلا بس على اساس بتاخو كابتن على اساس با وقتی کاپتن بدرستایی مر جگیروی چتا جهوید بیتا کاپتن بجا او نوی خود گتا کاپتن بس پشتی اینگی پشتی او جین مریتن کاپتن اکی دید دیتن سفینه کنید دانن دابچل گنجینه بگرین سمولتا او جید بیتا کاپتن اوی سفینه ویجاد بجنه کاپتن سمولت او سفینه نیه او دیکوچن لوی گنجینه گرین پشتی نقش پشتی کاپتن بیلت مرید و نقشه جواد گیرن چند سفینه کنید گیرن ویجوی سفینه کاپتن اکی بودانن ناوی سمولتا تمام او سانده کسی دیج گل کارت کنو و شول جواز دنوی So Captain Smollett کسایی چا بو he was a serious کسایی رشد بو careful یه هشیار بو and honest پیدای silent کسایی رازگو بو sort of person یعنی کسایی که حسابو یه جاوکری بو یه رشد بو و کسایی رازگو بو and says exactly what he thinks و همه او تشته او حضرت کردن یعنی وید بیجیتن مخالفو تشته و ساته دانی نظرامه که مجد serious He was described as a real treasure by the Squire Trelawney يعني Squire Trelawney وصفه في كسيت كاتم بتشا في باي a real treasure جنجينا رستقينا بيشت أفضل بحث كابتن سمول بيشت أفا جنجينا كحقيقية لازم في كسيش خونه كين چونكي كساكي چايا يرجده careful يهشياره honest كساكي رازگوية جي ام بس حكينا مستر أرو كيه و تو کەسایەتیێن نوێسی نه کارێکتەرێکی سەرەکی بەس کەسایەتیێن نوێسی he was a brown old sailor دەیڤانەکێ وەکیت بێژن یێ بیر بوو یێ ڕاشناسمەر بوو brown old sailor یێ ڕاشناسمەر بوو دەیڤانەکی پیر ڕاشناسمەر with earrings ئەvە گەڵێ یعنی ئەvە بڤۆت دێتە فەرق کردن هەموو بەحسێ گوهار کرد دەدەی بیرە خول مستر ئەڕۆینی ئەvە مستر ئەڕۆ تنێ گوهار کرد گوهی بەحسێویت کرد in his ears بێژیت ئەو کیش دەریێڤانەکی پیرە ڕاش ئەسمەرە گوهار کرد گوهی هەموو ئەکسەرە وەختێ نەوەت دەتە مادام دە بەسی earrings دیت گوهار کرد دەدەی مستر ئەڕۆی هەڵبژێری He had no control over the crew بيجيت أوي چه كنترول سر طاقمي نبو چونكي اف مستر أروا بيتا جيگيري كابتن سمولت طبعا أوي جيگيري جي چه كنترول سرني نگل ما يفت خوتن بيجت he has no control on had no control over the crew بيجت أوي چه كنترول سر طاقمي نبو هندي فت خار يعني شغل خوب درستایی نتكر and began to act like a trunk man يعني دست بچه دست بسرداری که وکی ظلامه که سرخوش یعنی وکی ظلامه که سرخوش سرداری گر Evans by Mr. Arrow مثلا was a brown old sailor with earrings in his ears and had no control over the crew and began to act like a drunk man بجید ظلامه که راش پیز بو یا راش اسمر بو دریوانه که راش اسمر پیر بو گوهردگوهی بون و چه کنترل سر طاقم سفینه نبود چونکی میوت خار درانک من سرخوش بود اوه مهمه تبزانی و کارکتر کەسایەتیێ بزانێ بێنگان ئەvە کەسێکی دیە دناوێت تایت بێژنێ the man of the island زەڵامێ گزیرتێ طبعا ئەف بێنگانە ئەvە یێمال گزیرتێ يعني نزفري أبد جال سفينة يما والجزيرتي أبد الحس جال جنجينا كابتن فلين جاريتن باشيد بينيتو بتا جهاكي فات شيريتن يعني أبد بينيتن حتى جماعة ديتشن أبد بينيتو خريو بريا جهاكي بنغان بجنة the man of the island ظلامي جزيرتي أبا همو الوي جزيرتي موي نزفري أبد جال چو سفينة
جکا بومای چنده یعنی بومای گلک ساله. he was a white man پاشی دیارد که جکا بومای چند ساله بیشت اف ظلامه دست پیکی ظلامه که white man بو یسپی بو یعنی فیسی و سرچویت but his skin had been burnt by the sun بس بیشید روی وی سرچویت وی سود بون پتاوه تمامه یعنی اوه اولی ظلامه که سپی پیست بو اکی بیشن پیستوی سپی بی سرچویت وی بس پشته اینگی راج بیل بر حتاوه he was bent over اوه جی پشکوول بو جمع مده کارکتر ور گیتم bent over پشکوول کن پیو تمامه اوه the blind man پیو اوه bent over باشه اوه جی مورگرد the man of the island on Bengan او جی چای bent over مثلا اگر گوته dash was bent over او کیش بوی پشکوول بنگان جی مایه هی وما پیو جی هر دوک چانه هر دوک پشکوول کن he was wearing bits of all seamen's clothes and he also had an old bed around his waist بيجيت افيجي هندي قدومه ده جلكت جابن که بو بال گزیته ما بو و یعنی جلک نما بون هم سحت كده وارا در یوانه که مری بال وارا جلک بربان جلکیت وارا ها بای کیون دا کته و اما قدومت لیک دا بینو پیت قطن he also had an old belt قایشه که کیون جی هبو around his waist دور کمرا وی یعنی اوی قایشش دیگه مثلا شد ویزاری بینتن وصفایی بودن بیشتر dash was a white man but his skin had been burned by the sun بیش ظلامه که سپی بو بس روی ویل بر حتاوه سود بو او کیه دی بیجی بنگان آنجی the man of the island آنجی بیشتر dash was wearing bits of all seamen's clothing آنجی clothes and also had an old belt around his waist بیشتر او کیش دریوان بو قدومت جلک دریوانت کیون کریه و هر واسه قایشه که کیون دور کمراوی بو دی بیجی او بنگان بو یعنی the man of the island اوه همی کارکتر یت پرتوکامه ما بطب تفاصیل گودن لازم تو وصفه بزانی بس کارکتر سرکی گرنگت بزانی جیم یه سرکیه تمام اوه همی سرکی نبست چارن جیم سرکیه کپتن بیلجی سرکیه اوه دو باشه هر واسه دکتر لیوزی جی سرکیه اوه 3 و لونگ جون سیلور جی سرکیه اوه 4 باشه یعنی کارکتر سرکی 4 اوه دی همه مید زیده که سر داد وصف آبزانی بری کتو چیت ناف چی رو که دا ام بین هندک تشت دیت گرنگ سر چی رو که ورگیرین بری همچین ناف چی رو که دا مثلا وی چی رو که دا ما کست رازگوی تی اومد چطه تی تمام اوید شورت خوب دوستایید کن و اف چطه اوید خیانت وادش داد کن لازم امزانی پایرتس یعنی چطه آنسمن ظلامت رازگو مثلا اف ظلامت چطه پرتوکامه دوید رزان اوید پایرتن چطه نه تمام کینه فلینت بیلی بونس لونگ جون سیلور بلک دوک پیو ازرائیل هنز درک جورج مری اوید چنه اوید چطه نه اوید آن اسم ظلام رازگو جیم دکتر لیوزی سکوایر تریلاونی مستر دانس کپتن سمولت توم ریدروث هانتا جویس ابراهام گری مستر آرو بنگان آلان توم طبعا بیشتر دیگ جی کسایی که دست پای بو بس سیلور محالت کردن چه دید کردن سر داد بتن اول نسبت وی کارکتر ها مثلا تو بزانی کیش چطنه کیش آن اسمان ظلامت رازگون لازم دنیاسی وکو دی ما چه هید ویریدا هنده کسایەتیێ چیرۆکێ داوێت دو ناف پتر هەیە گەڵا گەرنگە تەڵابە بزانیتن چونکی ویزۆری هەندە گەڤەت هەلبژێتن ئادەمینە ناوێوی یەکێ دانا ئان دوێ دانا ئان ناس ناوێی دانا نیک نەیمێی دانا وێت بزانی جیم هوکینز هەردووک ئێکە عاد یەکی شوە بێت درستە جون تریلاونی هر نوعی The Squire اندگه با مختار تگازی کن عادیه جون تریلاونی بید اما تریلاونی بتنه بید آن The Squire او هر ایکسه بنگان نوعی که دیجی The Man of the Island زلامه گیریته بیلی بونز گلی نوعی تی بیل نوعی بدرسوی بیلی بونز first name last name بس اندگه با همات بجنه بیل آن Captain بیل آن The Captain آنجی The Old Sailor آن Old Seaman او همی بحثه که بحثه بیله پیو the blind man پیو مهی ظلام کوره نوعی بدرسته پیویه باش برکوی کوره هندگه با جماعت دید بجنه the blind man ظلام کوره آن اوید نوعی نظام وقت دست بگیرد بجنه ظلام کوره سیلور نوعی بدرسته لونگ جون سیلوره بس سیلور بتنجده تگازی کن عادیه
شip طبعا شip و تبزانه هسپانیولا ناوی چی؟ هسپانیولا ناوی سفینه شip. جولی روجه The Black Flag of Piracy ناوی علمیه. علمی که؟ علم رشه چطایه. یعنی جولی روجه ناوی علمیه. علمی چطا ما چطاوی گیتن و علمی ها جی ناوی جولی روجه را سفینه جی اوه کوده گشته پیکن کپتن سمولت و جماعت تو ناوی سفینه هسپانیولا. Gentleman of Fortune on Gentleman of Fortune ظلام سامانی ظلام مادی اوه جی پیوکادیه بو چه؟ بو پایرت بو چطا اوه نسبت وان کارێکتەر دو ناف هەی آن سێ ناف هەی آن مثلا ناو علەمێ چەتا ناو سەفینێ دەبزانی بەری بچێت چیرۆکێدا باشە. ئەم بێ سەحکەینێ ما دو سەفینێت هەی سەفینە فلینت و سەفینە سمۆڵێت طبعا ئەوە ویزۆریتێتن گەڵای مهمە بەری تو بچێت چیرۆکێدا تو سەبەدای بزانە یعنی کورتیە چیرۆکی هەموو ئەخەت وێ پارچێدا ئەگەر تو وێتە بیە هەموو خلاص. بیشتەمە دەمێ کاپتن فلینت یە ساخ او چطایی که دریای گلای مدرسیده رو مورگید و کاپتن سفینه چت دریایی بو یعنی اوی فلینتی سفینه که و مگود مدرسیده ترین چطه بی تمام او سفینه هایی جی terrible eyes on the sails تاسیه دو جاوید کره سر سفینه هایی بون پشتی اینگید بیشتم اف چطت خارد گل فلینت بون طبعا گلای که دیجت گل بون بس شولد واد گل فلینت ید بومد دیار کره وقت فلینت سفینه هی او گشت کره مانه هر سفینه که لازم جای گره خو هبید طباخ هبیدن لازم طوب هاوش هبیدن لازم ایک هبید جاو دریا کلو پر سفینه بکتن و جا هر چند در شولت خرا نگونه بس هندگه سرگی شولت واید گوتی ما when Flint was the captain of his ship دم فلینت کاپتن سفینه خو بجید شوله وانه چه بود طبعا کاپتن بیل گل بو ما گود was his first mate جیگیره بی بو کاپتن فلینت چه کریه نقشه دف کاپتن بیل نقشه گنجینی بو چی خشخرا دفی چنکی جیگیره بی او بو وقت او مری براب مرید نقشه گنجینی داف جیگیره خو his first mate. Long John Silver شولوی چی بود گل کاپتن فلینت looked after the ship's supplies جاو دریو کلوپل سفینه دیگره Israel Hands اوجی ایکش چطایه was his gunner توپ هاویجی بو gunner یعنی توپ هاویج یعنی بو مشغوله سه های گوتید گل سفینه کاپتن فلینت وقت فلینت کاپتن سفینه کاپتن بیل چطش بو his first mate جیگیره بی بو تمام بیل آن بیل جیگیره بی بو Long John Silver looked after supplies جاو دریا کلوپلات که Israel Hands was his gunner Israel Hands چطش بو توپ هاویجی وی بو با دم پشتی فلین مریتن کاپتن فلین مریت و نقشه گنجینه دتف کاپتن بیل طبعا پشتی اینگی کاپتن بیل جیت مریتن جیم نقشه سفینه باتن دتف دکتوری و پشتی اینگی جماعت دوی سفینه که گیرن سکوات تریلونی پاش یاراد بند شلوی گنجینه دیگرین گنجینه کاپتن فلین دیگرین بیشتر پشتی کاپتن فلین مرید دستک و سفینه هسپانیولا طبعا سفینه که گیرن اواده پیچین گشته گن نوی سفینه هسپانیولا دستک و سفینه یعنی افضلام سر و سفینه گل پلیت و بولگریان اگزیتا گنجینه یعنی هر سفینه که گشته بکردن لازم او کارمند سر طاقم دستک و کامل بیتن شغلت واد صافی بید. When Smollett became the captain of the ship or his ship وقتی سمولت بیتا کاپتن سفینه شغلت وان دریاوانا سر و سفینه اوانه ویتو بزانیم Mr. Trelawney مختار بیتا چه The admiral of the ship بیتا سر افسر سفینه افسر بلند سفینه دکتر لیوزی هر دکتوره همون بیتا the ship's دکتر سفینه Smollett بیتا چه the captain بیتا کاپتن سفینه Mr. Arrow بیتا the ship's officer first mate جیگیره کاپتن Smollett صحیح کاپتن فلینت جیگیره ویکی بو کاپتن بیل بو کاپتن سمولت جیگیره ویکیه مستر ارویه بس شوله خود درست رو بنا بعد گلای میه بد خود Israel Hands صحیح اول گل فلین جی بو تمامه Israel Hands گل فلین جی بو ود گل کی بو ود گل سموله جی بو گل فلین شوله ویچی بو گانر دو پاویج بو تمام Israel Hands یه ساق بود گل فلین جی سرسفینه هایی جی گشت کرد و سرسفینه اسپانیولا جی گل فلین گانر دو پاویج بو بس گل کپتن سمول سرسفینه اسپانیولا شولوی چی بو The ship's coxswain یعنی شوفر کشتیه بو یعنی کشتی تاجود
تماما لونگ جون سیلور جی هر واسه اوجید گل فلین جی بو و گل کپتن سمول جی بو گل فلین چطور بو looked after the ship's supplies on his ship's supplies جفدری کلوپل سفینه فلینت که بس گل سمولت گل سفینه سمولت کناوی اسپانیوله شوله لونگ جون سیلور چی بو the ship's cook طباخ سفینه بو جیم چطور بو جیم the ship's cabin boy جیم بیتا خدمتکار سفینه cabin boy یعنی خدمتکار سفینه اول شولت دستک سفینه یا سفینه کاپتن فلینت و یا سفینه کاپتن سمولکان شولت و چنر چنینن اگر تبزانی باشه چی رو که لاوتر ضابط که ام بس حكينا نڤیسەر چیروکی هرچند نڤیسەر چه جاناتیه بفتگرم چیزی جبزانی باشه مثلا عادیه بهتن لازم تخوان بیتن about the author یعنی نڤیسەر یعنی بانگلیزی writer هر دو ایک معنی باشه writer یعنی author هر دو یعنی نڤیسەر چه گزیتا گنجینه کیه Treasure Island was written by Robert Louis Stevenson بیشتر چیروگا گزیتا گنجینه حال بونویسینش لایکه و روبرت لوئیس استیونسون بیشتر داش was the author and writer of the Treasure Island story بیشتر نویسر گزیتا چیروگا گزیتا گنجینه کی بوده بیجه روبرت لوئیس استیونسون تمام وکو دیم بیج میکنه کنگیش دایی بیا کنگی مریه 1705 یه جدایی بیا 1794 یه مری شوله چی بو he was a novelist poet and travel writer اوجی مهمه رمان نویس بو هلبزوان بو هر واسا نویسره که گشتیاری بو یعنی گشت نویس بو بیجه یعنی شد ویزاری بین بیشتر روبرت لوئیس استیونسون was dash بیشتر a novelist b poet c travel writer d all of them بیجی all of them هرچند حتی نوکناتیه بس اگر و معلومات بزانی باشه یعنی چیزی که کرش نویسری بزانی باشه مثلا چی شد ویزایی همه بیشتر چون the correct option بس و دوست پل بجیره یعنی ای بیه که ای بکتا ای کشوانه و کودی حتی اپیسودا ای که دابین بس ای کتا معلومات ای کشوا على اساس گرنگی پیبداتن چطایی که نورماله بس بسیاره که ناینی درباره چی نویسری تنه بچه که نامعقوله چون که ده اپیسودا که ترکت بس شیطن مثلا اوپشن ای که بکتا ای کشوانه عادیه اف مثلا ای بکتا و بیو سی هندک هلب جاتنا بینتنش اپیسودا ای که چطایی که نورماله وكو ديما بس بزوني كل he was born in Edinburgh في تامزاني Edinburgh داي بي Scotland's capital پایتخت اسکاتلند چطور گیرن که واسط ویره دانینه مثلا وكو دي امزانين چونکه چه جانا هات یه وقتی چطور جانا هات بید اولی سر و سر بده پاشتن ناف دا مثلا وگاوه مزانی ناوی چیه افتی رو که کن ویسیه روبرت لوئیس استیونسون author and writer اوه یعنی نویسر تمام مزانی شوله چه به novelist poet travel writer وکو دی امزانین کیوش دای بیه وجه همه ایدنبرا سکوتلند's capital پایتخت اسکاتلند باجر ایدنبرا پایتخت اسکاتلند وکو دی امزانین کنگی زوجی هر چند بلکه این دا گرنگ نبید بس با تشتتوسا گرنگن بس ویزاری مروف نزاینتن بس یعنی جه گرنگی پیدا نتر بزن که کنگی زوجیه طبعا بجید هفجین و ویجینا فانی اوسبورن بو they got married in 1880 سال 1780 زوجین و هر واسا بیشتمه که کنگی مریه he suddenly died in 1894 بیشت سال 1794 اف نویسر چلی ها مر اول نسبت نویسر چیروکه نووی روبرت لوئیس استیونسون تبزانی چه بین نویسری بینگیزی رایتر یا اوثر تایبت پیو اوثر گلا که مطلب بلکه نزاید به بحث نویسریه اوثر جهر یعنی رایتر تبزانی نویسری و چیروکه روبرت لوئیس استیونسون شولوی چه بو نوولست پوت ترافل رایتر و تبزانی he was born in 1850 and he was died in 1894 and he was born کی باجرش داره به ایدنبرا in Scotland's capital و تبزانی کنگی زوجی 1108 نوی هفجینوی و suddenly dies in 1894 سال 1794 مری اوه تشتاکی گرسر نویسری اوه بشیوه که گشتی نویسر و چند تیبینی که گشتی سر کارکتەر را ایشالله توانا بده ام ده بو هوا ام ده چینه ناف اپیسود دا باش برکو دا ویدیو درش نبیتن ام ده که اینا 2-3 پارچه